آ بھائی چلیے، سانوں لوڑ نہیں فیصلے دی۔ ڳالھ تاں سݨو، حاجی صاحب، حاجی صاحب، ڳالھ تاں سݨو۔ حاجی صاحب، ڳالھ تاں سݨو۔ میݙے ساہورے لڳے آون، ٹھیک ہے، میݙا سالا لڳے آندا، آ کے تیرے کہیں ملازم ڳالھ کرے، توں برداشت کر ون٘ڄے۔ توں غریب کوں سویرے بھڄائی کھڑا یار۔ بھائی یار، نہیں بھائی یار، موقع پھر ݙیا یار۔ میں اتنا ہولا کائنی جو میکوں تیرے ساہورے سامݨے میکوں بے عزتا پیا کرائیں۔ بھائی یار۔ بھائی کولوں پچھیا ساں تیرے نال کیوں چڑھ ڳیا؟ میں تیرے سٹݨی ہے۔ اوندے نال ڳالھ کرݨے ٻیٹھے، توں وت کوں شروع ہوندا پیا۔ یار حاجی بھائی سݨݨ ݙے۔ میں بھائی دی وجہ تے پچھے ہو جائے۔ یار ڳالھ تاں سݨو۔ السلام علیکم بھائی جان، میݙے ہتھ وچ ݙیہدے پیو ہک پرزہ آیا پیا اور ایݙوں مجنوں دے ہتھ وچ پرزہ آیا پیا۔ ٹوٹل ݙوہائیں پرزے نا تقریباً 7.5 لکھ روپے دے ہن پئے۔ اور ݙوجھی مزے دی ڳالھ اے ہے پئی کہ میں کل دے ولاگ وچ گھن آیا ہامی، لیکن میں تساں ویوراں کوں آکھیا میں نیکسٹ ولاگ وچ گھنساں، سرپرائز اسی تہاݙے واسطے۔ تاں بھائی جان، اڄ ہر چیز اوپن کر کے، ان باکس کر کے ݙکھانا پیا۔ اے چیز جیڑھی ہے نا، اے اتنی مہنگی نہیں، لیکن جیڑھی اے مجنوں چاتی کھڑا نا بھائی جان، اے بڑی مہنگی ہے پئی۔ اور اس توں بعد سب توں پہلے ہک میں کپڑا کیوں کھچیا ہویا اتے تیرا؟ اے میں تھوڑا سرپرائز ݙکھاوݨا چاہنا پیا۔ ساکوں ݙس بھئی اے کی شے تے او کی شے؟ اے ݙسے نا کی شے تے کی شے، کی شے تے کی شے۔ ساکوں سمجھ ہی کائنی بھئی، 7.5 لکھ روپیہ ساکوں تاں ݙس۔ تیکوں ایندے تاں پتہ ہی ایندے وچ کیا ہے پیا۔ جھوٹ نہ مار، تیکوں پتہ کائنی ایندے وچ کیا چیز ہے۔ ایندے وچ تاں پتہ ہے۔ یار دور تے نظر آندا پیا۔ اچھا، ایندے وچ نظر آندا پیا تے اے۔ اچھا، اے عمیری، توں ایندا ان باکسنگ کر۔ سب توں پہلے بھائی جان، تہاکوں ݙکھیندے پئے اے وݙی چیز۔ ون، ٹو، تھری، اے گو! ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے گھر والے ݙٹھی تاں نہیں؟ ہیں؟ گھر والے ݙٹھی تاں نہیں؟ جی، جی، بھائی جان، گھر والے ݙٹھی ہے، اے ہے پئی سئیں جوسر مشین۔ وہاں آکھیا جی، رہا نہیں جاتا، تڑپ ہی ایسی ہے۔ ہاں جی، کیونکہ اے رات اساں گھن کے آئے ہیں، میں آکھیا سارے کوں سرپرائز ݙیساں، لیکن فیملی والے نے ایکوں اوپن کر ݙتا وی، چیک کیتا وی کیسی ہے پئی۔ اے بھائی جان، تہاݙا بھرا شیک دا، جوس دا بڑا شوقین ہے، اس وجہ توں میں ملتان وچوں عارف الیکٹرانکس توں فون کیتا، میں کہ بھائی جان، میکوں نیو جوسر مشین چاہیدی ہے، کیونکہ عارف الیکٹرانکس والیاں the home delivery وی ہوندی ہے پئی، اور اس توں بعد تساں انہیں دکان تے ونڄ کے گھنݨا چاہو، اتھاں وی مل ویندی ہے۔ میں پہلے کیتی ہے، او جوس بݨ بݨ کے ختم تھی چکے۔ ہاں جی، ہݨ اے نویں منگوائی سے ذرا، اے تھری آل ان ون ہے، مطلب ایندے ترے چار چیزاں دے جوس بݨ سڳدے مختلف۔ Three in one. Open کرو جی، بسم اللہ، بسم اللہ۔ سب توں پہلے ایندا خوبصورت جیہاں جگ آ چکا ہے۔ مین چیز اے ہے پئی۔ ہاں جی، ڈبہ ہٹاؤ جی۔ ہاں جی، اے ڈبہ ہٹ ڳیا جی سائیڈ تے۔ آؤ جی۔ اے سنترو ہے۔ اے گاجر دا جوس بݨیسی، اے ہے پیا مینگو شیک واسطے، مینگو وغیرہ جوس۔ مینگو دا موسم ہے تے گاجراں کوں تاں 6 مہینے دیر ہے۔ یار گاجراں آسن تاں صحیح نا، ولا اوندا جوس ہی پیسوں نا۔ اچھا بھائی جان، اتھاں تاں اے گاجراں والا، اے تاں میکوں سمجھ تے اے جگ کتھے لڳدی؟ بھائی جان، ایݙے ݙیکھنا، ایندا آپشن ہے پیا تھری ان ون۔ اے لاک کھل ڳئے، اے لاک کھل ڳئے تیݙے۔ ہاں۔ اے چاو ڳئے، ایکوں اے گاجراں والا نکل آیا۔ بھائی ٻاہر آ جا، اے تیرا نکل آیا گاجراں والا، ایکوں ہک سائیڈ تے رکھ ݙے۔ اے سنترو ہک سائیڈ تے تھی ڳیا۔ اچھا۔ اے جگ ایندے اُتے لڳ ویسی۔ اے ایندا مطلب ڈبل ہے۔ ہاں جی، ڈبل نہیں، ٹرپل ہے۔ اے والا کڈھ۔ ایندے وچ تساں گرائنڈنگ کر سڳدے وے، ایندے تساں شیک بݨا سڳدے وے، ایندے نال تساں گاجراں دا جوس بݨا سڳدے وے۔ سمجھ آ ڳئی؟ اے تاں جیویں بلف ہی ہیندا او، جیویں ساݙی گݙی ڳئی کھڑی ریڈ ٹائپ۔ بلف نہیں۔ اس توں بعد آ چکی ہے مین چیز اے والی۔ ہاں جی، اے وی مین کاسٹلی چیز۔ ایندی ان باکسنگ میں آپ کرساں کیونکہ اے میری پسندیدہ چیز ہے۔ ہاں جی، اور میں تہاکوں ݙساں کیا چیز ہے پئی، اے ہے پئی بھائی جان آئی فون 17 پرو میکس۔ تساں آکھسو، ہیں شہزاد بھائی، تہاݙے کول پہلے وی تاں آئی فون 17 پرو میکس ہے پیا، او وی 1 TB دے وچ، تے وت تساں ݙوجھا کیوں منگوا گھدا ہے؟ بھائی جان، میکوں نا اصل تے نا ہک کلر پسند آ ڳیا آئی فون 17 پرو میکس دا، سلور کلر۔ پہلے جے میرے کول جیڑھا ہے پیا نا، جیندے تے ویڈیو بݨدی پئی، او ہے پیا مالٹا کلر، یعنی اورنج کلر۔ لیکن میکوں سلور کلر نا ہک بندے دے میں ہتھ وچ ݙٹھا ہے، اتنا میکوں اچھا لڳا، اتنا اچھا لڳا، میں آکھیا بھائی جان ایندے نال دا گھننا۔ اس وجہ توں میں ول کال تے آرڈر کر ݙتا ہئی 1 TB دے وچ، او ول آ ڳئے میرا۔ بھائی جان ولا ہے PT approve. ہاں جی، ماشاءاللہ۔ ایں ڳالھ دا 7 لکھ روپے دا۔ ہاں جی، بسم اللہ، بسم اللہ۔ ہائے، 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 ہائے۔ ڈبہ تے کھلا پیا۔ آہا۔ ایہو ایندا ششکا جیڑھا نا، آہا۔ اے ݙکھا ہݨ، کھول تے۔ ایݙے ݙکھا، ایݙے ݙکھا، ایݙے ݙکھا، ایݙے ݙکھا، ایݙے ݙکھا۔ اے ہے تیݙا اصل کم، اصل کم تیݙا اے ہے پیا۔ بھائی جان، ہݨ اللہ دا بندہ اتنی جو ٹیم رکھی پئی، روٹی کھیر پکاوݨی تے میں تاں روٹی دا کاریگر ہاں۔ تے روٹی کھاندے نہیں، کوئی احسان لیندے کھڑے وے۔ میں تاں کاریگر ہاں، پکائیندے ہیں تے کھاندے نہیں، کیڑھا کرنا پوندا، ایندے واسطے کوشش۔ اچھا چلو چھوڑو جی۔ ہاں جی، اتھاں ہی یار تہاکوں ایندی ان باکسنگ کر کے ݙکھیندے پئے ہیں، کیونکہ ایندی جیڑھی او ہے نا پئی چٹاں، او اساں آلریڈی راتی میں کھول چکا۔ ایویں تاں کوڑ ماراں کہ ہاں جی، میں جیڑھا نا انہاں اے جیڑھا اے نا، کیا آکھدے انہاں کوں؟ پن، سیل۔ ہاں، سیلاں، سیلاں۔ سیلاں میں انہاں کھول چھوڑیاں، کیونکہ راتی میکوں صبر نہیں تھیندا۔ میں کہ ہݨ ویڈیو چ ولا ویوراں کوں ذرا ݙکھانا میں کیڑھا کلر جیڑھا میکوں پسند آ ڳئے، میں دوبارہ منگوائے۔ چلو جی، بسم اللہ، بسم اللہ۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ ششکے، ششکے۔ بھائی جان، ݙسو، کلر تہاکوں چس آئی ہے کوئی نا؟ اڳے میرے کول مالٹا کلر نا، مالٹا کلر ورسز تساں اے سلور کلر رکھسو نا، اے زیادہ پیارا لڳسی، اے زیادہ ڈیسنٹ لڳدا، خوبصورت لڳدا ہے۔ اس ٹائم اساں جیلے گھدے آ نا، ساکوں لڳدا کہ نہیں، اس ٹائم جیلے اساں گھدے ہاسے نا، اس ٹائم اساں ݙٹھے صرف تصویراں دے وچ کلر، تے جیلے لائیو دے وچ میں سلور کلر ݙٹھا نا، اے لائیو دے وچ بہت زیادہ پیارا لڳدا۔ بھاویں ویڈیو تصویر توں پیارا بھاویں نہ لڳدا پیا ہوسی، لیکن لائیو وچ زیادہ پیارا اے پیا۔ اور جیڑھا اورنج کلر ہے، او ویڈیو تے زیادہ پیارا لڳدا ہے، لائیو وچ اتنا پیارا نہیں لڳدا۔ نالے نا اوور کلر لڳدا، چھوریاں والا کلر لڳدا، تے اے ہے مرداں والا کلر۔ چلو جی، بسم اللہ، بسم اللہ، پکڑی، پکڑی، پکڑی۔ ہٹ ونڄ ملک، ہٹ ونڄ یار۔ اوئے کھانا وے دماغ، اوئے مر رہے ہیں، سر تے ماری وینے۔ اوئے، او میری دے آ ونڄ یار، سائیڈ تے ونڄ، کملے دے نال وقت پے ڳئے یار میݙا۔ یہ لو، بسم اللہ۔ آہا۔ اس کو آن نیو آن کرو، فرسٹ ٹائم۔ اس کے یہی ایپل کے تو پیسے ہیں۔ آن تو ہو ہی نہیں رہا۔ ہو جا۔ ہو گیا، ہو گیا، ہو گیا۔ آپ کے بھائی کے پاس آئندہ جو ہے نا، جو ویڈیو ہوگی، وہ اسی کے اوپر بنے گی۔ ٹھیک ہے، یہ ہمارا سلور کلر مجھے بہت پسند ہے، اس لیے میں نے منگوایا ہے۔ یہ جو آپ بتائیے۔ یہ مجھے دے دیں گے؟ ہیں؟ اس کے پیسے لے لوں گا میں۔ کیا وجہ؟ اے مجنوں واسطے کلو ڈیلی کھیر دا آندا ہے، روٹیاں جے پکا تے آندا ہے۔ ہاں۔ لسی بݨ ویندی ہے، بھابھی لسی بݨاندی، اساں پی گھندے ہیں۔ کلو ڈیلی کھیر دا۔ کملے، کملے، کملے۔ اچھا، تساں چھوڑو اے ڳالھیں، تہاکوں کلر پسند آیا یا کوئی نہ۔ ہݨ جیڑھا اڳلا ویڈیو کلپ ہے نا، میں ایندے تے بݨیندا پیاں، ٹھیک ہے؟ Welcome back viewer, ماشاءاللہ ہݨ جیڑھا میرا ویڈیو کلپ ہے، او میرے نویں آئی فون 17 پرو میکس سلور تے بݨدا پیا۔ اور جیڑھا میرا مالٹا کلر ہے، او میرے ہتھ دے وچ ہے پیا۔ ہݨ تساں آپ اندازہ لاؤ، سلور میں تہاکوں پہلے ݙکھائی کھڑا میں، اے مالٹا کلر ہے، اے چھوریاں والا کلر ہے یا کوئی نہ؟ اے میکوں اتنا چس نہیں ݙیندا۔ بس تہاکوں پتہ ہے، بندے the personality ہووے تاں پرسنالٹی نال چیز میچ تھیوݨی چاہیدی ہے۔ تے اس وجہ توں اے ذرا چھوریاں والا کلر تہاݙی بھابھی کوں ݙے ݙیساں یا او میری کوں ݙے ݙیساں، لیکن اپݨے کول سلور کلر ہووݨا چاہیدا ہے۔ اور اتھوں اپݨے ولاگ دا آغاز کریندا پئے ہیں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد شہزاد، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ویلا منڈا۔ جنہاں اڄ تائیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، مارو چینل کوں سبسکرائب۔ تو شروع کریں پاج دی مزیدار ویڈیو۔ مزیدار ویڈیو۔ چوہدری عمران جی، جاݨ دے، جاݨ دے، جاݨ دے۔ تساں سو خیر ہے، اتے بندے ویندے پئن۔ اوئے جلدی کر، میرے بھکھ لڳی ہے۔ جلدی کر۔ اوئے۔ تنور، تنور ٻلیندا پئے۔ تہاکوں پتہ ہے ساݙے گھر اڄ کل تنور دی روٹی پکدی پئی ہے۔ او اے بسم اللہ چوہدری صاحب، کی حال ہے؟ او ٹھیک ہو جی؟ چوہدری صاحب بڑے دناں بعد آئے نے ساݙے کول۔ چوہدری فاروق، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے جی؟ طبیعت ٹھیک ہے تہاݙی؟ فٹ فاٹ ہو؟ اے سارا سامان اوکے اڄ؟ ہیں؟ کوشش کردے ہیں کلیئر کر دیں۔ اچھا، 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 اچھا۔ ویور، اے چوہدری فاروق صاحب تہانوں پتہ ساݙا پراݨا یار ہے اور اتھے بݨاݨ لڳے نے شیڈ۔ شیڈ کیڑھی چیز دا؟ اے سولر پلیٹاں دا، کیونکہ اڳے ساݙے کول پلیٹاں ہن پئے 14، اساں تقریباً پلیٹاں کریندے پئے 18، ٹھیک ہے۔ تاں ول اے جیڑھا ساݙا فریم ہے نا، اے پورا تھیا کھڑا۔ ول میں آکھیا فریم کوں اس سائیڈ توں ٻیا مکمل کر ݙے، تقریباً اس دیوار تک۔ اے تقریباً کتنیاں پلیٹاں اتے مزید آ ویسن؟ چھی مکمل، اے مکمل اتھاں تک چھی آندیاں۔ اتھاں تک چھی پلیٹاں آسن ٹوٹل۔ ہاں۔ اے 14 تے چھی کتنے تھی ویسن؟ 20؟ 18۔ 18؟ او نہیں یار، 14 تے تیریاں پنج سپلیاں میرے کو پتہ۔ ہاں، 14 تے چھی، او نہیں مرے، 14 تے چار 18 ہوندے مرے پاگل آ۔ پر سپلیاں میرے نہیں، تیرے وی سپلیاں آن پیاں۔ مذاق ہٹ کے میرے ترے سپلیاں ہن میٹرک دے وچ، تے اینے ہن ست۔ اے بالکل آل ٹو آل فیل آوے پیا۔ 14 تے چھی 20 تھیندا ہے بھائی جان۔ کدے ڳیا ہوئے؟ یار، او صاحب، او سجے او گھن آئے۔ کیا؟ او دیوار کسݨے دا یار، ناں بھل ڳئے۔ او راول بولٹ؟ ہاں۔ راول بولٹ تساں منگوایا کی کونی؟ او آݨن تے کم سارا چلسی، میں نہیں چلدا۔ چلو میں شہر ویندا پیا گھن آنا۔ ہاں، او راول بولٹ ویور پتہ کس واسطے آہدے پن؟ جیڑھا او فریم بݨیندا پیا نا اتے جٹ صاحب، او فریم کوں دیواراں دے اتے فکس کرݨ واسطے او راول بولٹ نا ہک نٹ ہوندا پیا، اوندا ناں ہے راول بولٹ۔ او ابو آہدا کھڑے بھئی توں گھن آویں۔ چلو میں کسے مجال ایسا گھن آسوں۔ او رناں والیاں دے پکن پراٹھے تے چھڑیاں دی اڳ نہ ٻلے، ٻلدی نہیں ویسے، سیاݨے ٹھیک ہے، ٻلدی نہیں سوچ میں۔ گھنٹہ تھی جاتے۔ ایندی نہ ویور اپݨے گھر عزت تھیوے تے نہ ساݙے گھر عزت تھیوے، لیکن اے محبت ہے ساݙی۔ شغل ہے پیا ساݙا۔ جی پارٹنر۔ اتنی دیر کریندے پئے وے، ہݨ اے جیویں شام کوں امبلیاں ملسن جیڑھا اچار پاوݨے۔ یار، توں کیا میرے ذمے چھوریاں والے کم لئی رکھدی یار؟ میں مرد ہاں، میں سٹار ہاں یار، سیلیبرٹی ہاں یار، سرائیکیاں دا پہلے نمبر تے ولاگر ہاں۔ توں میکوں اچار آکھ، امبلیاں آکھ، میں کیا یار، میری کوئی عزت ہے یار؟ باہر ونڄاں لوگ اٹھی کھڑدن میری پروں، میکوں پروٹوکول ݙیندن، ہار پیندن میرے ڳل، اتنے وݙا استقبال کریندن۔ توں آہدی ونڄ امبلیاں دا اچار گھن آ یار، ویور سمجھاؤ یار ایکوں۔ یار، او ٻاہروں ہر چیز ہوندی ہے، سیلیبرٹی وغیرہ، گھر تساں شوہر ہی وے سب توں پہلے۔ اور ݙوجھی میری ڳل سݨو، ہݨ تساں آہدے میں تہاکوں سیلیبرٹی بݨا کے گھر ٻلہا ݙینی آں، تساں میں گݙی ݙے ݙے، میں خود ہی گھن آنی آں۔ اوئے نہیں، او تاں میری عزت ہے، توں میں تیکوں نہیں ونڄݨ ݙے سڳدا۔ توں ول، انج وی نہیں برداشت تھیندا، انج وی نہیں تھیندا۔ چلو ول گھن اور ݙٹھا میں شام تھیندی پئی، لیٹ تھی ویسی، تساں ملتان ویسو، چلو میں کل او کم کر گھنساں۔ اچھا چلو، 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 چلو۔ جلدی ونڄو۔ امبلیاں تے جیڑھا جیڑھا سامان گھنݨا نا، اچار پاوݨا نا۔ جی ہاں۔ کیونکہ اچار دے موسم آ، سوار تو میسج کر، ہر شے ہر چیز لکھ۔ ٹھیک ہے۔ رناں والیاں دے پکن پراٹھے تے چھڑیاں دی اڳ ٻل ڳئی۔ یار، چھڑیاں دی اڳ نہیں ٻلدی، اے پہلا دفعہ سݨدا پیاں کہ ٻل ڳئی۔ ٻل ڳئی ہے، اے ٻلدی نہیں کھڑی۔ بھائی، ہاں، پہلے نہیں ٻلدی پئی، لیکن ہݨ چھڑیاں دی اڳ ٻل ڳئی ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اوئے نہیں، نہیں، اوئے، اوئے، مرو، تہاݙے واسطے نہیں۔ مرو، کملے یار، تہاݙے باہروں اتے مہمان کم کرݨا۔ تو جوس ہی کلا پی ڳئے۔ یار، جٹ صاحب، جٹ صاحب اتے کم کرݨا۔ بھائی، جٹ صاحب کوں ݙیوݨی۔ تنور تے کھڑا لاتا، پتہ گرمی ہے تے روٹی نہیں کھانا۔ اوئے بیٹے ویسے یار، گلاس، قسم خدا دی، اوئے، اوئے، میری اللہ دی قسم ہے، اوئے۔ کملیاں بھلائیں، مہمان دے اتے کھڑے تھئے یار، اچھی ڳالھ نہیں، ٻئے دی پیاس نہیں پیویندی ہوندی۔ ٻئی پئی ہوسی اندر فریج چوں چا گھنو۔ بسم اللہ۔ ہاں، تساں اللہ دے بندے کوں اندروں پا گھنو، چا گھنو۔ تساں مہمان دے کیتے بندہ چیز نہیں، تساں چا گھندے اللہ دے بندے۔ تساں آہدے بݨی بݨائی چیز دے مالک بݨ ونڄو۔ کوئی تھوڑی جہی آپ ہی تساں کوشش کر کے دی کرو۔ بسم اللہ، بسم اللہ، جٹ صاحب۔ آ لو جی۔ اتنا شر جوس پیائیے VIP ذرا۔ ہݨ اسی شادی شدہ ہو ڳیا نا۔ سانوں لبھݨ ڈیا، تہانوں کچھ نہیں لبھݨ ڈیا۔ ہیں؟ ہاں، نہیں، سانوں، میں تاں ہݨے پیتا یار، ڳل ہے۔ بسم اللہ کرو جی۔ اچھا، آپ پیو۔ ہاں جی۔ میں بھائی تارو کولوں بہترین لسی دا اتنا پیارا جوس پی کے آیا، کیا بات ہے۔ لسی دا جوس؟ ہاں۔ او کیڑا ہوندا ہے؟ او ہوندا ہے ہک رنگین رنگین۔ اچھا، مطلب کہ تساں آکھنے ہو جام شیریں، جام شیریں۔ جام شیریں والا شربت پی کے نا۔ توں کھڑ نا، توں راول بلٹ گھن آ تے ٻیا سامان گھن آ تے اے اساں کم نبیڑو۔ چلو، اے جوس تاں پی گھنے، میں گلاس تاں چاتی ونڄاں۔ اندھیری دا موسم ہے، اندھیریاں ساوے ترے ݙینہہ تھی ڳئے آندیاں پیاں۔ تساں ونڄو، اے میں چائی ویساں۔ اچھا، نہیں، بس او جوس پی گھدا سی، میں ہݨ کپ چائی ویندا۔ ذال میری میں کٹیندی، او آہدی برتن ترٹ پوسن۔ بابا، تہاݙی ذال جو تہاݙے نال پیار نال پیش آندی ہے، ساݙی ذال سخت ہے، بھڑ ویندی ہے۔ ہا، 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 ہا۔ ایہا ڳالھ کھلاویں کیتی۔ کھلاویں نہیں۔ ماں تے کشے نہ یادیاں، ذال جو ہوندے تے ڈر لڳدا۔ ذال توں ڈر لڳدے، ماں تاں ماں ہوندی نا جناب۔ ذال ہی چنڳی ہے، لیکن او آہدی برتن نہ سٹ کے کر کے ڳل میں ترٹ ویندا۔ سمجھا کرو ڳالھ ویور، پروٹوکول ذرا بݨاوݨا پوندا ہوندا ہے۔ باقی تہاݙی بھابھی توں تھوڑا تھوڑا ڈردا ہاں میں، لیکن اوندے سامݨے شو نہیں کریندا، اوندے سامݨے وݙی سختی رکھدا۔ مطلب اوندے سامݨے ایویں دھج بݨا کے رکھدا۔ لیکن سجے تھوڑا ݙساں تے وچوں جو ڈر لڳدا ہے، کٹیندی۔ والیاں دے پکن پراٹھے تے چھڑیاں دی اڳ وسم ڳئی، تے چھڑیاں دی اڳ وسم ڳئی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ آج ہماری بچڑی نے پیلا سوٹ پہنا ہوا ہے۔ کیا ہو؟ کیا ہوں؟ ݙس کیا ہو ہے؟ موٹر سائیکل ہے۔ آ جا چلیں، آ چلوں، آ جا، آ جا، آ جا۔ اے ساݙے بھرا کوں چیک کرو۔ امان، امان، امان۔ گھر دی سبزی کائے نہیں، گھر دی سبزی کائے نہیں۔ تے ایݙے جوان دے کم چیک کرو تساں سائیں۔ ہاں، نکلدن تے نہ نکلدن۔ تے او گھر دی سبزی کیا گھن کے ݙیوݨی ہے؟ چوڑے رکھی پئے، میرے ہک اٹھ دا خرچہ ہے پیا۔ چوڑے دا کیا مطلب ہے تیرا بھائی؟ چوڑے مطلب ہے جیڑھے کوڑے سوہݨے رکھی پئے۔ مامے مادے دا آہدا پیا، دل دا آہدا پیا توں۔ ہیں؟ میں تاں الحمدللہ مامے مادے اپݨے دا آہدا کھڑے۔ الحمدللہ، اے تاں خاندانی بندہ ہے پیا۔ بڑا حیا دا ہک رکھ چا، قسم خدا دی میرے اٹھ دا خرچے۔ کتنی نہ تنخواہ ݙینا توں؟ 5000 ݙینے؟ کیوں، وجہ تک کیا؟ اے مارے جانور وچ وفا ہے پئی، میلہ میں جتویندے تیری نہ کہیں دے وفا ہے اتنی۔ الحمدللہ۔ کیڑے وفا؟ اے او بندے نہیں سگریٹ تے منݨ والے نہیں، ہک سگریٹ گھن ݙیو، اساں تہاݙے نال۔ تے ماما توں ہی تاں کل 70 والی بوتل تے من ڳیا ویں، جد رضوان دے کپڑے پاڑے ہاسے۔ نہیں، پروف ہے، تہاݙے پروف ہے۔ ہاں، پروف ہے۔ میں تو پروف نہیں، ہکڑے ولاگ کل جلے تیرے کپڑے پاڑے، نہیں، کل جلے تیرے کپڑے پاڑے، جلے توں مطلب ستا پیا میں تیرے کپڑے سی کے تیکوں اساں اٹھائے سے، اس ماما جو ساݙے نال رل ڳیا ہئی۔ ڈسکس ہے۔ تھی ڳئی ہے، او ساری تھی ڳئی۔ ہاں، ویور، دلیاں دی کیڑھی ڈسکس؟ دلیاں دی کیڑھی کاوڑ تے کیڑھیاں غیرتاں؟ دلیاں دیاں کیڑھیاں کاوڑیں؟ انہاں دا کم ہے بے حیا والا، بے حیا دا گھیو وٹے میں رکھی چا کھاساں۔ اوئے، اوندے اوں رکھی تے کھاسی، اے کھاسے نہیں نا۔ اے جے بے حیا، دلیاں دا کیڑھا لڑا ہے؟ سٹ چھڑا ہے۔ آوݨ والے چند ولاگاں دے وچ انشاءاللہ میرے ویور واسطے ایک چھوٹا جیہا سرپرائز آندا پئے۔ او حالے تک ݙسیندا نہیں میں۔ گیس کرو وی او کیا سرپرائز تھی سکدا ہے۔ انشاءاللہ او پوری ٹیم واسطے ہوسی سرپرائز، پورے ویوراں واسطے سرپرائز ہوسی پیا۔ چھوٹا سرپرائز نہیں، بہت وݙا سرپرائز ہے۔ انشاءاللہ، انشاءاللہ، لیکن او حالے فائنل کونی تھیا، فائنل تھی آوے، ولا ویوراں واسطے ضرور اناؤنسمنٹ کریساں۔ حالے تک فائنل نہیں، اس وجہ تے میں اناؤنسمنٹ نہیں کریندا۔ کل کوں ولا کینسل تھی ونڄے یا کوئی چینج تھی ونڄے، ول ویور اے نہ آکھن یار اے جھوٹ مارا نے۔ اس وجہ توں نا میں تک تھوڑا پینڈنگ ہے پیا، کلیئر تھی ونڄے ول تہاکوں ݙسیساں انشاءاللہ۔ سرپرائز نال ویوراں وی بہت وݙا فائدہ ہے پیا ہک۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ اڄ موسم وی بڑا کمال بݨیا کھڑا ہے، میرے کوں لڳدا ہے شاید بارش وی اڄ ساݙے کول آوے۔ ہے تاں تھوڑا تھوڑا، لیکن ہے بارش والا۔ نہیں، جیویں تے ساݙا ڈیرہ کھڑا ہے، تے چیک کرو، ساݙے ڈیرے دی لک چیک کرو۔ آئے آئے، اتے باز کیڑا پیارا لڳدا۔ کمال ہے، کمال ہے۔ ہے نا؟ ہاں، سر، جیویں موسم ہے، جیپ کوں مس کریندے پئے ہیں۔ ہائے۔ کل ویور انشاءاللہ اوندا جیڑھا انجن دا تھوڑا جیہا سامان رہ ڳیا نا، او اساں پرچیز کر کے ݙیوݨا ہے سے اپݨے جیپ والے نا، کاریگر کوں میکوں رات اوندی کال آئی پئی۔ امید ہے ہک ہفتے تک ساکوں ساݙی جیپ مل ویسی۔ انشاءاللہ ڄلدے پئے، کل سامان گھن ݙیسوں، جیپ ولا ݙیکھسوں۔ اور اپݨے چوک منڈا پہنچے تاں تھوڑی تھوڑی اندھاری آندی پئی ہے اور اندھاری دی وجہ توں جیڑھا نا، مطلب روشنی وی کم تھی چکی ہے۔ رضوان تے ماما مادے آکھے میکوں ہک چھوٹا جیہا کم ہے پیا، گݙی ݙے ساکوں۔ او تے اسد تے ماما مادا، او ترئیے گݙی وچ لنگھ ڳئے، ہݨ ساکوں سمجھ نہیں آندی پئی بھئی اے ڳئے کیݙے ہن پئے، آکھن ہݨے ویلے آنے۔ کوئی پتہ نہیں، گݙی ساکوں منگ ڳئے، ساکوں ݙیو 5، 10 منٹ، مطلب 10 منٹ کیا گھنٹہ گزرا پئے۔ ہاں، اساں پیدل ٹردے ودے ہیں۔ ولا میں کیمرہ بند کیتی ودا، میں ہݨ کیمرہ آن کراں، ویوراں کوں اپڈیٹ ݙیواں بھئی او جوان گݙی چھک کے آکھے نے 2 منٹ ولے آنے۔ اساں پیدل ودے ہیں تو موسم چیک کرو، موسم بڑا خراب ہے پیا۔ اور میکوں تاں تیز بکھ ہی لڳی ودی وی۔ ہݨ میں اے نہیں آئے نا، بارش نہ لائے ونڄے تاں پوس نہ ونڄے شوق دے وچ۔ ہک تاں بکھ اتنی زیادہ، میں تاں انہیں آیا نا تہاݙی روز جل کے روٹی نہ کھا گھنوں۔ اساں جل تے روٹی کھا گھنوں یا ہوئے تھن۔ ہاں، اتنی دیر چ یا آوے سر۔ چاچا ایندا باربیکیو میکوں بڑا پسند ہے پیا۔ السلام علیکم بھائی جان محترم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ چاچو بکھ بڑے زور دی لڳی ہوئی ہے۔ کھویندے وال ساکوں لیگ پیس ذرا وی آئی پی کر کے۔ چلو ݙیو وت اساں جل کے اندر ٻاہنے۔ انہاں دا کھانا جیڑھا نا بڑا ہی کمال ہوندا ہے پیا، مطلب زبردست ہوندا ہے، رسیلا۔ یار مولوی اڳوں کھڑے، او ݙیکھ کھڑے یار۔ او السلام علیکم بھائی جان، کھانا تاں کھوا، بکھ لڳی ہے۔ سب توں پہلا پیٹ پوجا، بعد اچ کم دی۔ ویور کھاندے تاں او ساتھ بسم اللہ۔ اے پیس نا جیویں ݙیکھݨے لذیذ لڳدا پیا نا، کھاوݨے چ اوندے کولوں زیادہ لذیذ ہوندا پیا پیا۔ روٹی مکائی ہے تے اے جوان آ ڳئے۔ مرو ڳئے کݙے آوے؟ تساں کہ 2 منٹ ویلے آنے، اتنی دیر بس ویلے وے۔ سارے کوئی پرسنل کم ہی ہونے، میں لازمی تک لڳدے، میں ویلا ہی نہیں پیا۔ ملک نویں گݙی گھدا، اودے گݙی ݙیکھݨ ڳیا سے۔ ایں گݙی گھدی تے تساں چڑھے۔ بس ایویں ویڈیو چ گھنسی ودا۔ ہائے، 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 ہائے۔ استاد جی نے جوس پلا چھوڑو، جوس تو پی آئے۔ بس انہاں کوں بچݨا ایہو کجھ ہے، گݙی شݙی کونی گھنݨا، ایویں جوس پی کے تے ول آسنے۔ میں دی جیبوں استاد جی روٹی کھاوݨی ویلے اتے نبویا سٹ کے، آئے ہائے ہائے، بسم اللہ الرحمن۔ تے کہیں وار تساں ایویں کھوا ݙتی کرو، ہر ویلے میرے کولوں کھاندے وے۔ بسم اللہ الرحمن، کھواسوں، کھواسوں، ٹینشن نہیں۔ الحمدللہ ویور، کھانا کھاوݨ دے بعد انرجی تھی چکی تیرے بھرا دی برقرار، الحمدللہ۔ اس توں بعد ساݙے بھابی the message ہے، یار میرے واسطے سموسے گھدی آ یا کوئی چٹپٹی چیز گھدی آ۔ میں ول آکھے چلو او پکڑ گھندے۔ اس دے بعد جیڑھے کم دی پر اسپیشل ابو نے بھیجا ہے کہ بھائی جان راول بولٹ گھن آ۔ اساں روٹی کھاوݨے بزی رہ ڳئے، ٻاہروں ݙیکھو اندھیرا تھی ڳئے۔ میکوں لڳدا نہیں ہݨ راول بولٹ ملے، کیونکہ او دکاناں اکثر ٹائمو ٹائم بند تھی ویندن 8 وڄے، کیونکہ لاک ڈاؤن ہے پیا۔ تقریباً 8 وڄے دکاناں بند تھی نے، 9 وڄے۔ ہیں؟ راول بولٹ چاہیدا۔ جی ہاں۔ یار توں بندہ بدتمیز ہے پیا۔ وݙے بھرا کوں توں راول بدتمیز آہدا، شرم تاں نہیں پئی آندی؟ غلط ڳالھ آکھی میں؟ سیاݨی ڳالھ کیتی وے۔ کھڑے یار، اے کھڑے۔ وعلیکم السلام۔ جی بھائی، اب کیا بتاؤ، کیا کہہ رہے تھے؟ Big fan. Big fan? ابھی آپ بگ کہاں ہو؟ ابھی تو آپ چھوٹے سے ہو، آپ بگ کب بنو گے؟ ہیں؟ بڑا ہو کے؟ اچھا۔ آپ کے پاس میرے بابا کا نمبر بھی ہے۔ ہیں؟ میں حمیرا عصمت کا بیٹا ہوں۔ حمیرا عصمت، او ہو ہو، بابا کو سلام دینا میری طرف سے، ٹھیک ہے؟ کچھ کھانا پینا ہے؟ یہ بیٹری پہ ہے؟ چلاؤ ذرا، چلا کے دکھاؤ ذرا۔ اس کے لیے ابھی کیا بولتے ہیں، بیٹری چارج نہیں ہے تو ابھی پیڈل پہ آیا۔ اچھا، پیڈل پہ آیا، پیڈل بھی ہیں اس کے؟ پیڈل کیسے چلتے ہیں؟ پیڈل کیسے چلتے ہیں؟ اچھا، سائیکل کی طرح۔ اوکے، اوکے، چلو کچھ کھانا ہے؟ نہیں۔ میرے لائق حکم۔ بہت شکریہ، بابا کو میرے سلام دینا، ٹھیک ہے؟ اللہ حافظ، بائے بائے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اوندے تے سائیکل دا سائیکل ہے، تلے او بیٹری لڳی ہوئی ہے، او تے مطلب بیٹری تے وی چلدا، موٹر سائیکل we بݨ ویندا ہے۔ ترقیاں تھی ڳئن۔ پیسے ݙیو۔ پیسے اوہے ہن جیڑھی روٹی کھا آئے ہیں، انہیں روٹی چا کھادی ہے، تساں روٹی کھادی ہے۔ سموسے گھنݨے ہن اتھوں، سموسہ جوڳے تاں ہوسن۔ مرون سموسہ جوڳے پیسے کائنی یار، اساں کیوں گھنݨے؟ پہلے میکوں اے ݙسا۔ سموسے گھنݨے، سموسے۔ میری واسطے گھنݨے۔ میرے واسطے، میری ذال واسطے گھنݨے۔ ذال واسطے گھنݨے، توں آپ گھن، اوں کوں کیوں بھیجݨا پئے؟ اوکوں میں آکھے ارمن کہ گھن آ، میں اے بڑا ایندے اپݨے ٻالاں دے ہتھ دا، ایندے اپݨے گھر ٻال پاݨی نہیں پیندے تے توں سموسے پیا حرام کریندے۔ اے ڳالھ صحیح ہے۔ یار کجھ ݙے ویسٹا کوئی سموسے دے جیڑھے کوئی ودن۔ 200 ݙے ݙے۔ جی بھائی جان، وعلیکم السلام۔ یار بیٹا میرا تہاݙا بڑا فین ہے۔ اچھا۔ پکچر ݙیکھدے ہوئے۔ سر مجال ہے، ݙو پکچراں ݙینے سر، تہاݙا بیٹا فین ہے۔ کتھوں دے وے تساں؟ اے چوک منڈی دے ہیں۔ کون تھیندے وے؟ علی گھن ہے، گھن ہے، گھن ہے سموسے، باقی چھوڑو، سلطان راہی دی کا ٹردا چیک کرو ایکوں، ہیں؟ جیویں پورا وگھے دا مالک آندا پیا ہووے۔ ہاں، گھن ہے؟ جی ہاں۔ کتنے دے ملن؟ اے 160 روپے دے۔ اچھا، جیویں توں ٹردا آنا میں سدا کہ کھسی نہ، نہ، اے ڳیا سموسے گھنݨ، انہاں کلا بھلا کری والے آ تے بھائی جان میں کنے پیسے ہیں، انہاں کنے پیسے کو واپسی ہٹا رہے ہیں کہ میں اللہ واسطے کہ بھلا کر، دعا کر۔ جے انہاں کے پہلے پیسے ݙیو۔ یار توں میرے یار مجنوں دی بےعزتی نہ کیتی کر۔ انہاں کہ دعا کر بس۔ دعا کر، تیری کر پنݨ۔ بھایا تیرے جیویں شکلاں نہیں۔ اے جے اللہ دی قسم ہے کر کے او جیڑھے بجو نہیں ہوندے تے قبراں دے وچ، اللہ معاف کرے، جیڑھے او مردے خانن۔ تیری انہاں شکل رلدی ملدی ہے۔ تیری نہیں، مامے کوں وچ نہیں بیٹھے۔ اوئے بس چل نہ مارو، میرے یار دی بےعزتی نہ کرو۔ یار جل پیا متاں ݙیکھو، او دکان کھلی کھڑی ہووے نا، او اوندے علی کیا سݙیندے نو کو راول بولٹ والے، اگر کھلی ہے تو گھن گھنو نا۔ ایندے سامݨے او اس جگہ تے دکان ہے۔ ہک اے دکان کھلی ہے، ایندے توں وی مل سڳدے ہن اور سامݨے او وی دکان کھلی کھڑی ہے۔ میں سب توں پہلے جیڑھا نا، اے سامݨے گجر آئرن سٹور، اتھوں پتہ کرے نا۔ اللہ کریسی اتھوں مل ویسی۔ اگر اتھوں نہ ملی تاں ول اس دکان توں پتہ کریسوں۔ پورے شہر اچ صرف اس ٹائم ݙو دکاناں کھلین۔ ابو آکھسی میں تہاکوں بھیجا ہا راول بولٹ گھن آ، تساں سب توں پہلے کم چھوڑ کے روٹی کھاوݨ لڳ ڳئے ہو۔ لیکن تہاکوں پتہ ساݙے اصول دا، اساں سب توں پہلے اپݨے پیٹ دے بارے سوچینے، بعد وچ باقی کم شم۔ السلام علیکم سر، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سر، اپݨے کولوں راول بولٹ ہوندن؟ ہاں جی، ہاں جی۔ نہیں، ہلکی کوالٹی ہے، ایہدے وچ کوئی۔ اچھا۔ بس یہی ٹھیک ہے۔ یہ کتنے دے؟ ہاں جی۔ کتنے دے؟ دیکھ تاں ڈبے تے کتنے پیسے لکھے یار۔ اپݨی دکان تے آ، 80 روپے دا۔ 80 روپے دا؟ ہاں، چھوٹ کیا حال ہے؟ 80 روپے، 70 روپے دا لا۔ میرے بھرا رضوان دے کولوں پین، میکوں کسی تک 10 ݙینا، ہک 500 روپے دا۔ بھائی یار، یہ راول بولٹ ماری کر دیا پین۔ بھائی جان، اے دیوار، چار پار والے۔ اے دیوار والا ہے۔ او یار، او سمجھدا پیا استاد جی، کیڑھے والا؟ کیڑھے؟ جیڑھا اس میں آر پار 4 انچ کریندے تے ٻاہروں نٹ لڳدا۔ او دوسرے ہے۔ او یار، میکوں 4 انچ دا چاہیدا، میں آر پار والا گھن ونڄاں۔ یار، تے میں او میرے جیڑھے میری کنے پین والا، میں کوئی کم نہیں، نہیں، اے نہیں چاہیدا بھائی جان، اے چاہیدا۔ نہیں، نہیں، میکوں اے چاہیدا۔ اے دیوار لاوݨے نے، او نہیں ہوندا، فریم بݨاوݨے، فریم لاوݨے، سولر۔ کاہدے واسطے بݨائی جاندے ہو؟ اے سر جی اپݨے واسطے بݨائی جانے۔ اے ولاگ بݨا رہے۔ اے اسی ولاگر ہاں، ولاگر۔ ولاگر ہاں۔ ہاں جی۔ اچھا، نہیں، اے کداں دیوار ہاں جی۔ دیوار تے کیویں لانے؟ اے نا اسی بݨایا وا سولر پلیٹ دا نا فریم، جیڑھا نا دیوار تے لڳݨا ہے۔ اچھا، یعنی کہ پچھے ٹیک لانا۔ ہاں، ٹیک لانی تے پھر اوہدے چ لانا ہے۔ ہاں جی، ہاں جی۔ اے لڳے گا نا بس۔ اے کنے بل ہو گیا انہاں دا؟ 10، 10۔ 700 روپے دے بھائی جان سارے مل ڳئے۔ تے رضوان ہی میکوں آہدا ہے، میں تیکوں جیڑھا نا 500 روپے دا ہک ݙیساں، اونے 700 روپے دے 10 ݙتے نا۔ او آہدا نہیں، اپݨے کنے تاں غیر چنڳے نا۔ جان، او تاں ساورے آئے کھڑے۔ اے کیا چاہیے بتائیں؟ او اے تاں بڑا کتے دا کھاݨا ہے پیا تے او ساورے تیرے آئے کھڑے۔ تیرے ساورے اے دیوار چھوٹ پڑن، گدھا دا تیں خود ٹائم آ۔ انہاں دا اپݨا گھر ہے یار۔ یار، انہاں دا اپݨا گھر ہے، میرے ساورے چوکھے، میرے ساورے دا پر کلے ریٹ تے گھر ہے۔ ایہا ڳالھ میرا پتر میں انہاں کوں ݙسیا نا۔ ویور تہاکوں یاد ہوسی، اڄ توں ترے چار وار پہلے، تہاکوں پتہ ہے اسد تے اویس والے معاملے دے وچ آئے ودے ہن، تے میں انہاں دے کولوں ترے توں چار واراں the time گھدا، میں کہ میکوں ٹائم ݙیو، میں اس مسئلے دا حل کڈھیساں۔ ساورے کوں میں ݙیکھ پنگا ݙیواں، میں جانے چس چاواں، ݙیکھ۔ کون؟ کیڑھا زکام لاݨا؟ ہائی سیال کے کوئی تعارف، تہاݙے والد صاحب دا ناں کانی؟ محمد رمضان کیندا پترا؟ یار چبلا نہ مار، تو خدا دا بندہ، میݙے گھر دی روٹی بند کرویندے تو۔ یار سر معذرت۔ سر اے ڄاݨ کے میں ݙسے، میݙے سسرال والے آکھݨے پتہ ولا میں کیا آہدے؟ ایں ڳالھ دا جواب تساں آپ ہی کول گھنݨا۔ میکوں آہدے اے روز چکر آئے کھڑن۔ نہیں تے ایندا پٹا کیوں کڈھیا؟ پٹا۔ آپ آہدے پئے وے، ایندے بھیڄݨ دی لوڑ ہے۔ اے تاں ٹالی تلے نہیں۔ ہݨ جواب ݙے، ہݨ چپ کیوں ہے؟ میں کو آکھیا، میں کہ اے ڳالھ دا جواب تاں آپ ݙیسن۔ ہیلو۔ او بھائی۔ اپݨے اپݨے ٻال چا گھنو۔ او بھائی، توں اپݨے ہتھ تاں چھوڑ، جیڑھا کوئی چنڳا بندہ ݙیندے چائی ویندے گھر۔ اچھا، اچھا، اچھا۔ اے بس، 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 ہݨ ٹھیک ہے۔ رضوان، میں تاں ہݨ جیڑھی ٹھیک ہے نا۔ حاجی کوں کیوں نہیں چاتا؟ ہݨ ٹھیک ہے۔ تساں ایمان نال ہی ڳالھ آہدے ہو، اے گھر نیوݨ دا ہے۔ جے تساں ایمان نال آہدے ہو تاں میں نینا۔ یار، اے نیوݨ دا ہے نہیں، توں تاں چائی ویندا آوے۔ ڳالھ سݨ نا، توں بندہ نہ وے ݙیہدا، توں ݙیہدا وے روکڑے والا۔ اچھا، آپس دی ڳالھ، ایندے کنے گھٹ روکڑے۔ جے ایندے کنے گھٹ۔ اچھا، خیر چھوڑو، اندر آؤ بھائی جان۔ ٻاہروں مناسب نہیں، گپ شپ میں، چلو ٹھیک ہے۔ پیسے دی ڳالھ ہی کرے۔ میکوں آکھیا سی، میں آکھیا بھائی جان تاں تیری ڳالھ دا جواب آپ ݙے سڳدن۔ توں میکوں نہ تنگ کر۔ ہݨ صحیح جواب ملے۔ غلط پھس ڳیا یار، غلط پھس ڳیا۔ جند تکڑی۔ آؤ بھائی جان۔ او بھائی، بسم اللہ، بسم اللہ۔ آؤ بھائی جان، تشریف رکھو۔ پچھ تے آئیے، کانکا نہیں۔ آؤ، ٻہو اتھاں، تشریف رکھو۔ ملیر۔ مہر بھائی، کیا حال ہے؟ اسد کوں تاں ملو۔ مل ڳئے؟ میری جگہ تے ملدے پئے۔ اے بندہ پچھاݨے وے۔ بسم اللہ۔ ہاں جی، کیا حال ہے؟ بسم اللہ۔ ٻیا بھائی جان ٹھیک ہی وے، خیریت ہے؟ الحمدللہ۔ مزاج صحت ٹھیک ہے؟ تساں سݨاؤ، ٹھیک ہو؟ الحمدللہ۔ بسم اللہ سر۔ بس تساں ٻہو، پاݨی پیندے رہو۔ غلط کم کریندے ہو، پتہ کیا؟ ہݨ یار پاݨی پلا سارے وݙا بھرا، میں چھوٹا، توں کم کھڑے تھی۔ ہݨ تاں شرم آ ڳیا تاں پہلے پکڑ گھنے آ جگ گلاس، ہݨ توں اللہ دا بندہ۔ میں ݙیہدا کھڑا میں کہ متاں کوئی مجنوں طرح اٹھی پوے، کوئی ڳالھ کسا کوئی ٻائی دا بیٹھا۔ چلو میں کہنا میں۔ ٻیا سݨاؤ، طبیعت صحت ٹھیک ہے تہاݙی؟ خیر نال آ ڳئے ہو؟ اللہ دا کرم ہے، بہترین۔ تساں سݨاؤ، ٹھیک ہو؟ الحمدللہ، اڄ تاں کعبے تساں ہی آ ڳئے ہو۔ ساکوں اڄ ذرا نا تھوڑا جیہا ٹائم ملیا، انہاں آکھیا بھئی جلو اتھاں ہی کرو۔ میں آکھیا چلو جلدے پئے۔ چلو مہربانی، اسے بہانے چلو تہاݙے نال ملاقات ہی تھی ڳئی، کافی دیر بعد ملاقات نہیں تھئی۔ یار، اے تاں انہاں دی مہربانی ہے، میکوں گھن آئے۔ نہیں، صحیح، مہربانی۔ Last time تہاݙے نال ڈسکس تھئی ہے اسد دے بارے۔ جی ہاں۔ یا جیڑھے معاملات چلدے پن، تساں آکھیا میکوں سوچݨ the time ݙیو۔ جی ہاں۔ تاں او اساں آئے ہیں بھئی اساں او رپلائی گھنوں تہاݙے کول بھئی تساں کیا سوچا ہے، اوندا حل کیا کڈھا ہے؟ بالکل، میں حل ایندا اے کڈھے کہ میکوں اونڈو حاجی صاحب آکھیا ہے کہ تساں انج جیڑھا نا ایں مسئلے دا حل اے ہے پیا۔ حاجی صاحب دا حکم ہے کہ تساں جیڑھا نا کیمرہ مین کوں چھٹی کرا ݙیو۔ ٹھیک ہے۔ میں ابو نال ہی مشورہ کیتا ہے، خود وی سوچا ہے، اساں اپݨی ٹیم نال ہی مشورہ کیتا ہے کہ بھئی یار چھٹی کروا ݙیوݨا مسئلے دا حل نہیں، کیونکہ میکوں ولا بعد وچ وی تاں کیمرہ مین ضرورت پوسی، تاں میں ہݨ بعد والا جیڑھا کیمرہ مین گھن آساں تاں کیا او ݙدھا دھوتا تاں کوئی نہ ہوسی نا، اوندے کول ہی غلطی تھی سڳدی ہے، مسٹیک تھی سڳدی ہے۔ تاں اس وجہ توں بہتر ہے کہ اے ساݙا کیمرہ مین فل ٹرینڈ ہے اس ٹائم، تاں میں چاہنا کہ جیڑھی اگر کوئی مسئلہ ہے وی سی تاں ایں کوں اساں سمجھا ݙیوں۔ اوں ویلے ہی آکھیا ہئی بھئی مقصد چھٹی کراوݨ نہیں، جی ہاں۔ ساکوں اے برا نہیں لڳدا، ساݙا ہی بھرا ہے۔ جی ہاں۔ لیکن چلو اے لمیٹیشنز وچ آ ونڄن، اے کاوڑ غصہ اپݨا ختم کر ݙے۔ بس اس ݙیہاڑ نا اصل تے حاجی صاحب غصہ کر ڳیا نا، ول اوں ݙیہاڑ او ڳالھ کوں میں زیادہ ودھاوݨ مناسب نہیں سمجھا۔ تے اس وجہ توں میں ول تہاݙے کول ٹائم منگ گھدا ہے۔ پر ہݨ ول ݙیو جواب بھئی تساں کیا سوچا ہے؟ کیا ایندا حل میں کیا ہے؟ ایندا حل میرے مطابق اے ہے کہ تساں جیڑھا نا، اویس لشاری دے کولوں ٹائم گھنو، کیونکہ میرے نال تاں او رابطے چ نہیں آندا پیا، کانٹیکٹ چ نہیں آندا پیا، ٹھیک ہے؟ اوندے وی وݙے سݙو ݙو چار، ٹھیک ہے؟ میݙے وی وݙے ہوسن پئے، تساں وی ہوسو پئے، ٹھیک ہے؟ ذکا بھائی وی ہوسن پئے، ٹھیک ہے؟ میں آہدا کہ ٻہہ کے ایں مسئلے دا جیڑھا نا حل کڈھیا ونڄے، کیونکہ میں اگر آہدا نا کہ بھئی اویس غلط ہے یا اسد غلط ہے، میݙے واسطے اویس ہی بھائی ہے، میݙے واسطے اسد ہی بھائی ہے پیا، ٹھیک ہے؟ میں ہݨ جیکوں غلط آکھساں نا، ول اے سوچیسن کہ بھئی شہزاد جیڑھا نا اوندے نال زیادتی کریندا پئے۔ تاں میں اس وجہ توں نہ میں اویس دے اتے ڳالھ کر سڳدا، نہ اسد تے کر سڳدا۔ صاحب دا ہے پیا آپریٹ، او کل دا تھی، اوندے میرے خیال دل دا کوئی وال نہیں، سرکٹ دی پاروں۔ اچھا۔ او، مطلب انہاں دا بڑا حالی مسئلہ ہے تے اوندے چاچے سارے او ڈیرہ ڈی جی خان ہن پئے۔ انہاں دی اینجیوگرافی تھئی ہے۔ اچھا۔ او ول ایزی تھی ونڄے ول۔ چلو، او ایزی تھی ونڄے اویس، اویس ایزی تھی ونڄے، اساں تاں ایزی ہیں پئے، جیلے او ٹائم ݙیویں تساں سارے جیڑھے ٻیٹھے وے، سارے جتھاں آکھسو، اساں آ ویسوں، میرے کول آسو تاں میں حاضر ہاں پیا۔ ٻہہ کے تے اس مسئلے دا حل وݙے کرن، میں نہیں کریندا، میں کریساں تاں ول لوکاں کوں اعتراض تھی سڳدا ہے، تے اس وجہ بھائی جان، سب توں پہلے تے اے نا کہ اساں اپݨے آپ کوں ایں چیز تے گھن آؤں کہ کیا واقعی اساں صلح دے ایندے چ ہیں، ماحول اچ آ چکے ہیں کہ نہیں سے آ چکے۔ بھائی جان، بالکل، میں جیلے تساں تاں آہدے پئے وے نا، کل کوں کوئی مسئلہ مسائل تھی ونڄے، ول تاں ساریاں دی بےعزتی ہے، وݙیاں دی بےعزتی ہے۔ یار، جیویں او لاسٹ ٹائم آیا ہے اویس اتھاں، جی ہاں۔ کٹھے تھئے ہیں تاں، جی ہاں۔ اسد نے زیادتی کیتی ہے تہاݙے سامݨے۔ بالکل۔ پہلے تساں اسد کوں مطمئن کر گھنو بھئی کل کوں ول جو کٹھے تھیوں، اے ول اتھاں کوئی حرکت کر ݙیوے ول۔ بھائی شہزاد، تساں ایں ڳالھ دا جواب ݙیو کہ اے نکا اسد تہاݙی کیا مجبوری ہے؟ بھائی جان، اسد مجبوری، چھوٹا بھرا وی ہے، بڑے عرصے توں میرے نال کم وی کریندا پیا ہے، ٹھیک ہے۔ اس وجہ توں میں آہدا کہ یار، ہک بندے نال میں پراݨا چلدا پیاں، تے اس وجہ توں میری ٹیم وچ راہوے پیا۔ باقی اللہ معاف کرے، کیڑھی مجبوری ہوندی ہے، اوندی روزی لڳی پئی ہے، ٹھیک ہے۔ اللہ پاک، چلو میرے توسط نال، اوویں روزی تاں اللہ پاک ݙیندا پیا نا، چلو میرے توسط نال اس the system چلدا پیا ہے، تاں میں نہیں چاہندا کہ یار جیڑھا نا اس نال اے چھٹی کروا ݙتی ونڄے، اے مسئلہ بھئی ختم کیتا ونڄے۔ تے ہک بندے نوں، ہک بندہ کوئی گھٹیا حرکت کردا ہے، ٹھیک ہے، کوئی ڈسمس کردا ہے، اس نوں سمجھاوݨا یا سلجھاوݨا، او وی تاں تہاݙا حق ہے، تسی وݙے ہو۔ بالکل، میں ظاہر ہے جی سلجھانا وداں، کوشش وی کریندا پیاں، آلریڈی وی اڳے وی میں تھوڑا جیہاں کوشش کیتی ہے۔ ول اے تھوڑا جیہاں جوشیلا ہے پیا، تھوڑا جیہاں مطلب ڳالھ کوں سمجھدا بعد اچ، پہلے جیڑھا نا الفاظ جیڑھا نا، او آہدے نی ہک زبان ہوندی تخت تے چڑھیندی ہے، ݙوجھا جیڑھا نا بخت، کیویں ہوندا ہے محاورہ؟ لیندی ہے، ہک لہیندی ہے۔ ہاں، مطلب اے زبان دا تھوڑا جیہاں کڑوا ہے پیا، مطلب تھوڑا جوشیلا ہے پیا، جس وجہ توں سوچیندا بعد اچ ہے اور فیصلہ پہلے کر کھڑدا ہے۔ جیویں کہ مطلب ایہے ایندے نال تھوڑا جیہاں میکوں ناراضگی وی ہئی، گلہ وی ہئی پیا۔ او میں تہاݙے منہ تے وی آہدا ٻیٹھاں، پرسنلی کوں آکھیے میں اڳے۔ صحیح او آہدے نا، اے اپݨے جوش تے کنٹرول کرے نا۔ تہاݙی ٹیم وچ صرف ایہو جوشیلا ہے؟ ٻیا کوئی ٻئے سارے چھوہر۔ میں جوشیلا نہیں، میں صرف شریف ہاں۔ جیڑھا کوئی ڳالھ کرے، میں چپ کر کے نا برداشت کر وینا۔ صحیح۔ تساں میکوں اے ݙساؤ، ہک منٹ خبیب، ہݨ میری سݨو۔ اونی تساں میکوں نہیں الواوݨ ݙتا، کیونکہ میری میسج تساں ڳالھ کیتی ہے۔ میری اتھاں جاب ہے، جو اے تساں ڳالھ کیتی، چھٹی کرو۔ چھٹی کرا کے تہاکوں کیا مل وینا؟ یار، ساݙا بھرا ہے، میں ہک منٹ، میں سݨ، اوندے مت سݨی ہے نا۔ چلو اچھا، سݨاؤ۔ حاجی صاحب، تہاکوں کیا آکھسو، میرا فیصلہ کرو۔ یار، اساں ہک رب ترسی دی وجہ توں فیصلہ کریندے پئے ہیں بھئی تہاݙی صلح تھی ونڄے، نقصان نہ تھیوے۔ جس ٹائم فیصلہ کریندا نا، ݙوہاں سائیڈ سݨیندے، اݙو وی سݨیندے، ایݙو وی۔ تساں اݙو سݨا وے، میری تساں سݨی ہے، میں کوں ݙساواں۔ توں اوندے بھائیے دے ذمہ لایا، ہݨ وی اسی اوندے نال ڳالھ کریندے ٻیٹھے ہیں۔ تساں جو اتھوں آئے وے میرا فیصلہ کرݨ، اوندی سݨا وے، میری تساں سݨی، میں کوں ݙساواں۔ یار، او آہدے تہاکوں کئیں آکھیا؟ یا تاں اے تاں فیصلہ کرݨا ہی نہیں چاہندا نا، کہیں پاسے ڳالھ لاوݨا ہی نہیں چاہندا۔ خبیب بھائی، اے نہیں ڳالھ یار، یار، اوہی ڳالھ ٹھیک کریندا پیا بھئی فیصلے واسطے تاں ݙوہاں پاسوں سݨنا چاہیدا ہے۔ اسد دی ݙیکھو نا، ݙیکھو ڳالھ سݨو، اسد وی ہک ڳالھ اسد دی ٹھیک ہے بھئی کہ حاجی صاحب مطلب او صرف اویس لشاری دی سݨ کے آئے نا، ٹھیک ہے۔ او آہدا کہ تساں میݙی وی سݨو، جیڑھا نا حاجی صاحب اسد دی سݨدے نہیں، جس وجہ توں اسد دا گلہ ہے پیا۔ ݙیکھو بھائی، میکوں ٻولݨ دا موقع نہیں ݙتا ڳیا۔ او یار، تینوں ٻولݨ دا موقع کیوں ݙیویے؟ تینوں اساں منہ لاوݨ ہی نہیں چاہندے۔ جدوں شہزاد بھائی ٻیٹھن، ڳالھ شہزاد نال کرے نا، توں وچ اپݨا لوچ تال دینا کیوں؟ نہیں، نہیں، ہک ہک شے کریندے پئے، زیادتی کریندے پئے۔ بھائی ٻیٹھے تھی، حاجی صاحب، تساں میرے کنے ودے وے پیسے، عزت دی وے پئے، او بھائی جان نہیں ٻیٹھے تے۔ پچھلی واری تساں آئے ہو نا، ٹھیک ہے۔ اوکوں ہی برا بھلا آہدے لڳے ڳئے ہو، لیکن اوندی سݨی نہیں ڳئی، ٹھیک ہے۔ اڄ تہاݙا حق بݨدا ہے، بھائی جان ہی آئے ٻیٹھن، تساں ہی سارے ٻیٹھے ہو۔ یار، تساں کنے سݨو تو صحیح بھئی یار، جیویں فیصلہ خبیب ہݨ مکݨ مکݨا ہی کونی۔ اے نہیں مکدا۔ اویس لشاری وچ ہووے، اے وچ ہووے، ڳالھ۔ ول جیویں ہک سائیڈ دے اتے خبیب بھائی گھندا ٻیٹھا نا ڳالھ کوں سارا، تے مطلب ایندا مقصد اے کہ ذاتیات کوں دی کوئی آپس وچ۔ میں وی اس وار ایہا ڳالھ کیتی ہے بھائی جان کہ بھائی فیصلہ جیڑھا نا تساں ہک سائیڈ دا نہ کرو، سارے کٹھے کرو، اویس لشاری وی ہووے، اسد وی ہووے، سارا حال ہے۔ علی بھائی ڳالھ ہے بھئی پہلے انہاں دی آپس وچ سݨ کے ہک ہک بندے دی سݨنی ہے، جے انہاں کوں کٹھا کر کے ڳالھ کرو تاں جیڑھی ٹون وچ ہݨ ڳالھیں تھیندے پئے۔ مولوی صاحب، ڳالھ تو صحیح کیتی ہے۔ ݙوہاں سائیڈ توں فیصلہ کرݨا چاہیدا۔ میݙا سݨا ہی نہیں، استاد جی، میکوں ٻولݨ دا موقع نہیں ݙیندے۔ او ہک منٹ زکا بھائی، میری ڳالھ سݨ۔ اے وچ اپݨی کر کر جو چھوٹے گھت ݙیندن، وݙے نوں کوئی حق حاصل نہیں ٻولݨ دا۔ اے اپݨا جو لوڑ گھت ݙیندن، جدوں شہزاد بھائی ٻولݨا ہی نہیں، اس اپݨی رائے ݙیوݨی نہیں، نہ اپݨا لچ تلݨا تے فیصلہ کتھوں ہووݨا؟ یار میں ٻولے نا، میں آکھاں کہ اوندی وی سݨو، ایندی وی سݨو نا۔ موقع نہیں بھائی ݙیندا۔ یار، مقصد پیسیاں دا رولا ہے نا، 28,000 دا۔ جی ہاں۔ او تساں ہی ݙیندے ہو، اساں ہی ݙیندے ہیں، ول فیصلہ کیوں نہیں تھیوݨ ݙیندا؟ یار ڳالھ کوں سݨو نا بھئی، فیصلہ او تھیوݨ ݙیندے، اساں آہدے میں فیصلہ کرینا، لیکن میری سݨو تاں صحیح، میرا حال تاں سݨو، تساں اوندا حال نہیں وے سݨدے پئے نا۔ او حال تہانوں سݨاوے نا تاں تساں ساݙے نال ڳالھ کرو، توں او اڳوں ساݙے نال او کیوں مخاطب ہوندے؟ پچھا بھئی کیا حال ہے؟ تساں آ کے میرے نال چڑھ ڳئے۔ تے اساں بھائی کولوں پچھیا، اساں تیرے نال کیوں چڑھ ڳئے؟ اماں تیرے سٹݨی ہے۔ اوندے نال ڳالھ کرنے ٻیٹھے، توں وت کوں شروع ہوندا پیا۔ یار حاجی بھائی سݨݨ ݙے۔ میں بھائی دی وجہ تے پچھے ہو جائے۔ یار ڳالھ تاں سݨو، حاجی صاحب۔ بھائی دی وجہ تیری حیا، اڳلے دن تیرا میں حیا کیتا، ہݨ وت توں چڑھ ڳیا۔ حاجی صاحب، غلط ڳالھ ہے تہاݙی۔ یار غصہ نہ کرو یار، ٹھڈے ٹھڈے۔ آ بھائی چلیے، سانوں لوڑ نہیں فیصلے دی۔ ڳالھ تاں سݨو حاجی صاحب، حاجی صاحب ڳالھ تاں سݨو۔ حاجی صاحب، ڳالھ تاں سݨو، ڳالھ تاں سݨو۔ یار، ڳالھ تاں سݨو، حاجی صاحب، ڳالھ تاں سݨو یار، تھوڑے ٹھڈے طریقے نال، تساں غصہ ہی کر ویندے ہو یار۔ ٹھڈے ہیں، میں تہاݙے نال ڳالھ پیا کرینا، میں تہانوں مخاطب پیا کرینا، او اڳوں چڑھدا آ رہیا، کیوں؟ یار، تساں یار، الواوݨ دا موقع ݙیو۔ میں ایہو آکھیا ہے بھئی یار، ٹھڈیاں مٹھیاں ڳالھیں ساکوں تتیاں ہی ساوݨیاں پوݨیاں، ٹھڈیاں ہی ساوݨیاں پوݨیاں۔ یار، اساں اوندی سݨ تے اچھا، میری چپ ہے۔ اچھا، میری چپ ہے۔ یار، ہک بندے سݨو تاں صحیح۔ جو اتنی آ کے مطلب غلط الفاظ کریندا پئے، اے چیز نہ کرو۔ حاجی صاحب پتہ کیویں، حاجی صاحب زیادہ تتا تھی ڳل ویندا پئے، اینی کون سݨدے ہن جی، ݙیکھو نا، تھوڑا یار، میری ڳالھ سݨو، او وی ہو جو امید تے کریندا پئے۔ اوہی ڳالھ اوندی کہیں حد تک اوندی ٹھیک ہے بھئی سارے نال ڳالھ کرنے تے شہزاد بھائی کرنی ہے۔ ہو جو امید تے بندہ کریندے، پتراں نال اوندی تاں سݨو تاں صحیح، اساں دی ہݨ سݨو تاں صحیح۔ یار، بغیر سݨے غلط کر ݙیوں۔ اسد، تہاݙے کول ٹائم ہے نا، ݙو ترے دیواراں۔ اسد، تہاکوں سݨاوݨی ہے۔ اچھا، آؤ، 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 آؤ۔ ہک منٹ، نہیں، نہیں، ہک منٹ، ساریاں ڳالھ سݨ۔ تہاݙا چھوٹا بھرا ہوسی وی، ٹھیک ہے۔ اتنی مطلب سخت لہجے نال چھوٹے بھرا کوں آکھو، تہاݙی برداشت کرے؟ میری ڳالھ سݨ، 10، 12 بندے ہکے تے چڑھ ڳئے، بھئی کجھ اوندی سݨ گھنو، کجھ سݨو تاں صحیح، ٹھیک ہے۔ سݨو تاں صحیح نا۔ یار، اساں سݨدے ہیں۔ حاجی صاحب، غصہ کر ویندے۔ ہک دفعہ آہدن بھئی اتنی جو تہاکوں ٹائم ݙتا، تساں اوندی کیوں نہیں سݨی؟ یار، اساں سݨینے ہیں، بھائی جان، او میں تاں تہاکوں حال ݙیندا ٻیٹھا، میں آہدا کہ سارے بہت، سارے ٻہہ کے رولا مکو، لیکن اوندی اساں دی سݨو تے تساں سݨدے ہی نہیں پئے۔ تساں سݨدے نہیں پئے، او غریب دل والا۔ ہݨ ڳالھ اے بھئی جیڑھا پئے اوندے تے چڑھائی کرنی، او وی کہیں دا پتر ہے۔ بالو بھائی، ڳالھ اے بھئی جیڑھی ٹون نال او ڳالھ کریندا پئے نا، انج ڳالھ ستھ پرے چ نہیں تھیندی ہوندی، یا جیویں حاجی صاحب کریندے، انج وی نہیں تھیندی ہوندی۔ اچھا، آؤ تساں چائے پیو نا، حاجی صاحب غصہ کر ویندن یار۔ حاجی صاحب، تھوڑا جیہا ٹھڈے طریقے نال یار۔ کوئی مسئلہ نہیں یار، میں تاں تساں غصہ نہ کرو، ہک واری سݨ گھندے اسد دی۔ آکھݨا کیا چاہندا ہے؟ یار، میں قابل۔ پاݨی نہیں بݨدا، میں تہاݙے نال ہاں۔ شہزاد بھائی کوں ڳالھ کرنی ہے۔ چاہ تے گھنو۔ چاہ گھنو۔ بسم اللہ۔ نہیں، اساں کیوں ناراض ہووݨا یار؟ تساں غصہ کر ڳئے ہو۔ نہ، نہ، کوئی غصہ نہیں۔ اسد، مٹھو، توں وی تھوڑا خیال کر، وݙے ٻیٹھن تے اگر وݙا تھوڑا غصہ کریندن تاں وݙیاں دا غصہ برداشت وی کریندا ہوندے۔ توں تاں اڳوں ناراض تھیوݨ لڳ ونڄیں یار اسد۔ اگر حاجی صاحب میرا فیصلہ کرݨا تاں میرا فیصلہ ٹھیک ہے بس۔ او یار، ڳالھ تاں سݨ اسد، ہݨ سارے ٻیٹھن، توں ویندا پیا اسد۔ ہک تاں ݙوہیں جذباتی ہن یار۔ حاجی بھائی، تساں غصہ تھوڑا ٹھنڈا۔ میں غصہ کیویں نہ کراں؟ ہݨ تساں مینوں اے ݙسو، اے کجھ تمیز ہے چھوہر نوں؟ ہݨ تہاݙے الواوݨ نال چھوہر کے کیتا ہے؟ اس کوئی سݨی ہے تہاݙی ڳالھ؟ یار، اے سارا معاملہ پیار دا۔ اٹھ بندے توں لڑائی کرے پئے، کیا سݨیا تہاݙی؟ یار، ہݨ تاں او کوئی نہیں نا۔ تسی سارے الویندے پئے آئے نا۔ کی اس ریسپیکٹ کی آہدن، اس تہاݙی کی ریسپیکٹ کیتی ہے؟ ایسا ڳالھ سݨو نا، او چھوہر ہے، نوجوان ہے، تساں غصہ کریندے پئے، تساں وݙے بندے ہو، تساں ٹھڈے طریقے نال ڳالھ کر سڳدے ہو، تساں غصہ کر ویندے۔ اے ڳالھ ٹھیک نہیں، نوجوان جو ہے او بزرگاں دی جو لتاڑی ونڄے۔ اے تاں طریقہ نہیں ہوندا اٹھی کے ونڄݨ دا۔ یار، اے ویسے او وی زیادتی کریندا ہے اسد، جیڑھا ہر واری جذبات وچ آ ویندا ہے۔ اے غلط ہے۔ بس اوں تے آوݨ نال حاجی صاحب نے نا، آوݨ نال پارا ہائی کر ݙتا نا ڳالھ اپݨا۔ سمجھو بھئی تساں اوندے وکیل ہیوے، تساں ہی اوکوں ڈیفینڈ کرنا، سارا کجھ ݙسݨا، جو ڳالھ کرنی ہے تساں کرنی ہے، اوں نہیں کرنی۔ ساݙے غصے تے تہاݙا فوکس ہو جاندا بھئی او غصہ کریندے۔ تسی ساݙے کول ڳئے ٻیٹھے ہووو، سمجھ آ ڳئی؟ تسی سانوں مخاطب کرو۔ کوئی ایرا غیرا اٹھی کے تہانوں آکھے، او بھائی، توں کیویں چاہ پیندا ٻیٹھا؟ تہاݙے کول برداشت ہوسی؟ تہاݙی ڳالھ بجا ہے، ایسا ڳالھ سݨو۔ ڳالھ ہے بھئی اساں وݙے ہیں نا، اساں ذرا انہاں نال دھیمے لہجے نال ڳالھ کرو، تساں تاں تھوڑا دھیما لہجہ۔ یار، تساں مینوں جھڑکیا۔ بالکل صحیح ڳالھ آہدا پئے۔ تساں ذکا بھائی مینوں لمٹ تے ڳالھ کرو، اللہ دا بندہ۔ تساں ذکا بھائی، تساں میرے اکھیں ویکھیاں، میں چپ نہیں کر ڳیا۔ یار، تسی چپ کر ڳئے ہو، ہک جیڑھی نویں جنریشن ہے، اوندے نال ذرا دھیمے لہجے نال آپݨی عزت برقراوݨی پوندی۔ یار، ڳالھ سݨو، ڳالھ سݨو، حاجی صاحب، چھوہر کوں اساں نا سمجھاوݨا سے، ہک ہوندا نا رولا بھئی چھوہر کوں کڈھ ݙیوݨے ٹیم وچوں، ہاں جی بھئی تیری کیمرہ مین چھٹی، اس نوں سمجھاوݨے تاں تھوڑا پیار نال وی تاں سمجھا سڳدے۔ محبت نال، محبت نال۔ تہاݙے کول نہیں سمجھ سڳدا او۔ یار، او اگر، ہاں جی، اگر او نہیں سمجھ سڳدا، سمجھ توں ہی نہیں سڳدا۔ توں ہی ݙوجھی دفعہ تے جذبات ہی بݨا کے لا۔ یار، اسد کوں چاہیدا ہے احترام کرے یار۔ تہاݙے مہمان ہن، ہک تاں ڳالھ ہے، ایسے مہمان ہن تہاݙے۔ ݙوجھی ڳالھ ہے، اوندے توں وݙے ہن۔ انج مناسب نہیں۔ غربت ہووݨا کوئی وݙا جرم نہیں، تھوڑا جیہا مٹھا گھٹ کنٹرول، کنٹرول، کنٹرول۔ اے غلط ڳالھ ہے۔ بڑے اساں کیڑھا او آہدے پئے بھئی اوکوں جاب توں ایہو کر ݙیو۔ اساں ہی آہدے اوندی نوکری چلدی رہوے، ساݙا یارانہ بھرپی ایویں چلدی رہوے۔ چاہ تاں پی گھنو یار ہݨ۔ لیکن جیڑھی ڳالھ ہے، غربت وݙا یہ وہ، یہ اوکوں شاید نہیں، نہیں، جیڑھی ڳالھ زبان غلط ہے، اسد دی غلط ہے، غلط کوں غلط آکھݨا چاہیدا ہے۔ غریب ہووے تے بھاویں امیر ہووے، وݙیاں دی عزت ہر کہیں کوں کرݨی چاہیدی ہے۔ اے نہیں کہ بھائی، غربت ہے، غربت ہے تے وݙیاں دی عزت نہ کرے، غلط۔ کوئی فائر تاں ماریا کائنی، کیتے نہ کھڑویاں ڳالھیں ہن، حاجی صاحب تے جس ٹائم اوکوں بے عزت کر ݙتے۔ لیکن ڳالھ ہے کہ نہیں، حاجی صاحب اوندے کول وݙے وی تاں ہے نا، چھوٹا تاں کوئی نہیں، ٻال تاں کائنی، اوندے حاجی صاحب دی میں سمجھو انسلٹ ہی ہے۔ اساں اوندے نال ڳالھ کریندے ٻیٹھے، اٹھدا تے او اندر بیٹھک وچ لڳا ڳئے۔ حاجی صاحب آوے، ہک منٹ، میݙے سسرال لڳے ہوئے تے او آکھن جی میں تیرے فلانے ملازم چھٹی کرانا، اے ڳالھ ہی ماڑی کائنی ہوندی، ٹھیک ہے، تہاݙے فیصلے اپݨے ہن۔ حاجی صاحب کیڑھے لے اوکوں آکھیا چھٹی کراؤ؟ حاجی صاحب اوندے نال ڳالھ کرے، اساں تہاݙے دیرے تے، او ایں ٹائم ایندا گھر ہے اسد دا۔ ٹھیک ہے۔ کہ کیا نہیں؟ ٹھیک ہے۔ اسد اے فرد ہے نا، انہاں دے جو ٹیم ممبر ہے، ہک فرد ہے نا۔ ٹھیک ہے۔ جیلے اساں اوندے در تے آ ٻیٹھے تاں حاجی صاحب دی ڳالھ کوں برداشت کرݨا چاہیدا۔ بھائی جان، ہک منٹ۔ یار، او عزت کرݨی چاہیدی ہے، جیڑھا بندہ یار۔ جیڑھی ڳالھ، او نہیں، او غلطی اسد دی غلطی ہے، اے میں منی، اوکوں ٻہہ کے ڳالھ سݨنی چاہیدی۔ اگر وݙا غصے نال ویندا پئے، وݙے دی ڳالھ برداشت کرݨی چاہیدی۔ سݨو تو کوں سݨاوے۔ او اوں لے توں آواز ہے۔ میں کرنا اے ڳالھ پتہ کیا، بھائی دا تاں پہلا سالا ہے پیا، او نہیں ہلوا سڳدا، میں تاں ہلوا سڳدا نا، ٹھیک ہے، میݙے واسطے سارے پیسے عزت ہے کھڑے ہو۔ اوں کوں آیا ہوئے جیویں طریقے کار نال، حاجی صاحب بھائی کوں ٻلہاوݨا، بھائی جان تیݙا رولا کیا ہے، ڳالھ کر کے پچھیا۔ تساں آوݨ نال اڳلے بندے کوں آکھیا تیݙا انج ہے، اونج ہے، ول انج ہی ہوندا نا سارے۔ رضوان، اساں تاں شہزاد بھائی نال ڳالھ کریندے پئے، اسد نال تاں کوئی ڳالھ ہی کائنی کیتی۔ ہݨ ہی پچھلی واری اساں آ ڳئے ہیں، حاجی بھائی آ ڳئے ہیں۔ بھائی، شہزاد بھائی صاحب۔ بھائی، میݙی سݨو۔ بھائی، ٻہو، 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 ٻہو۔ رضوان، ہک منٹ یار، رضوان۔ رضوان بھائی دی ڳالھ دا میں جواب ݙینا۔ رضوان بھائی، تساں سویرے ساݙے دیرے تے آئے ٻیٹھے ہو۔ ٹھیک ہے۔ تے حاجی صاحب تہاݙے ایہو کام کر کے لڳے ونڄن، تساں کیکوں آکھسو؟ اچھا، میں تہاکوں آکھساں۔ تہاکوں آکھساں، اوندی وجہ پچھو۔ کیوں آکھساں جو تہاݙے کنے کم ہے۔ رضوان، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، میری ڳالھ دا جواب۔ ہاں۔ توں ڳیا ٻیٹھے ہوئے بھائی ہوراں دے دیرے تے، میں تیرے نال کر کے لڳا ونڄاں، توں انہاں کوں آکھسیں کیوں؟ میں آکھساں۔ کیوں؟ ہاں، آکھساں، اس ٹائم آکھساں جس ٹائم میݙی آکھساں لمیٹڈ ہݨ کراس تھی چکی۔ نہ، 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 لمیٹڈ کے جیڑھا کراس ہو ڳیا۔ آ کے بھائی ڳئے فیصلہ کرݨ۔ اچھا، پچھلی واری تہاکوں رول دا پتہ ہے، پچھلی واری تاں حاجی صاحب آ کے پہلے چھٹی کرا کے بھائی، مین پوائنٹ اے ہے، توں بھائی ہوراں دے دیرے تے ڳیا ٻیٹھا، مینوں جرات کیں ݙتی ہے میں تیرے کوں ٻولاں؟ حاجی صاحب، اے نہیں، حاجی صاحب، حاجی صاحب، حاجی صاحب، تساں بالکل ٹھیک آہدے پئے ہو۔ حاجی صاحب، تساں بالکل ٹھیک آہدے پئے ہو۔ اسد دی غلطی ہے۔ اسد کوں اتھاں تہاݙے نال اچے طریقے نال نہیں ٻولݨا چاہیدا۔ اور او اتھاں تساں وچ ڳالھ کریندے پئے ہو یا میں وچ ڳالھ کریندا پیا یا وݙا کوئی وی وچ ڳالھ کریندا پئے، تاں بندہ چھوٹا ہووے، اڳوں سݨنا چاہیدا ہے۔ او اگر اٹھی کے لڳا ونڄے، اے وݙیاں دی انسلٹ ہے پئی۔ ٹھیک ہے، او ڳالھ رضوان اے نہیں سمجھدا پیا، او تہاݙا ملازم ہے، بھائی ہے، اساں اے نہیں آہدے پئے ملازم والے ہی ہیں، ویسے آہدے پئے او ملازم ہے، اوندا حق نہیں بݨدا بھئی کہیں نال اتھاں اچی نیویں ڳالھ کرے۔ تہاݙی ڳالھ برداشت۔ او تہاݙا ملازم ہے، تہاݙا ملازم ہے۔ حاجی صاحب دی میں ڳالھ دا جواب ݙتا، حاجی صاحب آکھیے کہ حاجی صاحب کل کوں سارا زیادتی کر کے لڳا ونڄے۔ ملازم تے ملازم دا حق کیا بݨدے کہ ہک ݙوجھے کوں جھڑک کے ڳالھ کرے، ولا وݙا تہاݙے کیڑھی ڳالھ ودے؟ ہاں، ایں ڳالھ دا جواب میں ݙینا۔ حاجی صاحب آکھے حاجی تہاݙے گھر دا سردار ہے، میں ایں ڳالھ دا جواب نہ گھنساں۔ اچھا، ملازم نوں اتنی کُ تمیز ہووے بھئی ڳالھ چلدی پئی ہے شہزاد بھائی نال ساݙی، اونوں اتنی تمیز ہووے بھئی ساݙی او ڳالھ پوری ہووݨ دیوے تے وچ اپݨی ڳالھ کرے۔ بالکل، نہیں، نہیں، یار، اے بالکل حاجی صاحب تہاݙی ڳالھ رائٹ ہے۔ او میرے نال ڳالھ کرے۔ چھوٹے کوں اتنی تمیز ہونی چاہیدی کہ وݙا جلے ٻولیندا ٻیٹھا سݨے۔ بھائی، لیکن میری ڳالھ مکمل ہو جاوے، مینوں ایتھوں پھد لوے۔ ٹھیک ہے، اچھا، میں وݙے نال، میں تاں وݙا بھاویں ڳالھ ہی کڈھے، وݙے نال ولا وی اتھوں نہیں پکڑنا چاہیدا۔ میں تاں اے ڳالھ آکھاں۔ بھائی جان۔ رضوان بھائی دے جیڑھے ڳالھیں ہن نا، میں دی ڳالھ دا جواب۔ رولے نہیں مکݨے۔ میں رولے نہیں، نہ، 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 میں آکھاں سدھی منہ تے، ڳالھ سݨو، ہک ڳالھ۔ بھائی، نہ، رضوان، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ جیڑھی ڳالھ غلط ہے۔ نہ، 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 رضوان، ڳالھ سݨ۔ نہ، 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 ایندے سالے بݨے والی ڳالھ کائنی۔ حاجی صاحب، ڳالھ یار، ڳالھ سݨ۔ تیں اڳے وی ساݙی صلح تھیندی پئی اویس لشاری نال، اڳے وی تیں تے مادہ کݙے ڳئے، اے کھڑے، ٹھیک ہے؟ ایں تے تیں رل کے اڳے وی ایویں جیڑھا نا اسد کوں بھڑکائے وے، اگر اسد نہیں بھڑکیا تاں تساں ڳئے وے اویس لشاری دے کولوں، ونڄ کے اوکوں بھڑکائے وے، ٹھیک ہے؟ اگر صلح تھیوݨ پوندی ہے نا، تساں اے ڳالھیں کوں ودھا، وادھا گھاٹا کر کے، شیطانگی کر کے، تساں رولے کوں ودھایا بجائے گھٹایا۔ ہک منٹ، میں ایہدا وی نال جواب ݙیساں۔ توں سکا بھرا ہے، سکا بھرا ہے، میں منہ تے آہدا پیا، سکا بھرا ہے، منہ تے آہدا پیا۔ نہیں، شہزاد بھائی، اخلاقیات ہوندین کہ نہیں ہوندین؟ بالکل ہوندین۔ تاں توں اوندی سائیڈ گھنی ہے یار، توں حق میں آکھساں، میں آکھساں۔ ایندے سالے والی کیڑھی ڳالھ ہے؟ کال حاجی صاحب تے اوندی سالے کوں۔ بھائی جان، میرا سکا بھرا ہے نا، میں منہ تے آہدا بیٹھا، شیطانگی کریندا ہے۔ صلح نہیں تھیوݨ ݙیوݨا۔ پچھ گھنو۔ ہک منٹ، ہک منٹ، تساں چھوہراں کنے پچھ گھنو نا، بالا ݙس، شیطانگی کیتی نہیں کیتی اڳے؟ کیتی نہیں کیتی؟ عمیر ݙس، عمیر ݙس۔ تساں جتنا چھوہراں کنے پچھو۔ بھائی جان، ہک منٹ، نہیں۔ اچھا، ہک منٹ، میں شیطان جیڑھی ڳالھ ثابت، علی، ایں اڳے شیطانگی کیتی نہیں کیتی؟ اڳے ہن تے شیطان۔ یار، انہاں تیرا آکھݨے، او تیرے کنے کم کرݨے، او تیرے کنے تنخواہ گھنݨے، او تیری ڳالھ منݨی ہے، میݙی کنے۔ میݙے، ہک منٹ، میݙے ساہورے لڳے آون، ٹھیک ہے، میݙا سالا لڳے آندا، آ کے تیرے کہیں ملازم ڳالھ کرے، توں برداشت کر ونڄے۔ توں غریب کوں سمجھ تے بھڄائی کھڑا یار۔ یار، یار، بھائی، یار، موقع پھر ݙیا یار۔ میں اتنا ہولا کائنی جو میکوں تیرے سارے سامݨے میکوں بے عزت پیا کرانے۔ او یار، توں مفت وچ میرے نال ناراض تھی ڳیا یار۔ سمجھ نہ آ، تیرے تو عقل برابر رہیا نا۔ اور اے ڳالھ کوں سمجھ۔ رضوان وی ڳالھ سمجھݨا نہیں چاہندا، ڳالھ دا موقف کیا ہے؟ خیر واسطے آئے، ویسے شر تاں نہیں سے آئے۔ خیر واسطے آئے نا، صلح واسطے آئے۔ پہلی دیہاڑ ہے کہ بھئی اساں جو ہی تھیوے، اے فیصلہ تھی ونڄے، صلح تھی ونڄے۔ ہݨ کوئی بندہ وی نہیں چاہندا صلح تھیوے۔ رضوان اپݨی جا تے صلح کݙاہیں تھی نہیں سڳدی، میرے نظر تے کݙاہیں نہیں تھی۔ کہیں کنارے لڳدی ہوئی رضوان چینج کیتی ڳیا۔ اڄ او بھائی جان، اڳے وی اویس لشاری نال صلح اگر تھیندی پئی ہوندی نا، میݙے کولوں ڈھیر سارے ثبوت نے، بندے گواہ کھڑن تے، ٹھیک ہے؟ رضوان تے مادے انہاں نے رل کے جیڑھا نا اویس لشاری کوں ونڄ کے اتنا تلیاں لیندے ہن، ٹھیک ہے، باقاعدہ ساݙے کول ویڈیو پروف ہن پئے، ٹھیک ہے۔ انہاں کوں ساکوں سمجھ نہیں آندی، پتہ نہیں انہاں کوں کیا مسئلہ ہے پئے، جیلے صلح تھیوݨ پوندی ہے۔ رضوان تے اے مادہ جیڑھا نا، اے منہ تے کھڑا ہے تے جیڑھا نا منہ ݙیکھو کیویں کیتی کھڑا ہے اپݨا، ٹھیک ہے، منہ توں جیڑھا نا انہاں دا لڳدا پیا کہ اے وچ سچے کائنی، منافقت کریندے نے۔ یار رضوان ساکوں جو آکھ ڳئے تاں آکھ ڳئے، اساں اوکوں اڄ تک نہیں آکھیا بھئی اے شیطانی کریندا ہے۔ نہیں آکھیا، نہ اساں آہدے ہیں بھئی او شیطان ہے۔ ایہو کہانی ڳالھ، اساں کیڑھے واسطے آئے ودے، رضوان اپݨا وچ ایہو کر کے ویندا پئے۔ نال ساݙی وی ٹھوک۔ اچھا، ٹھیک ہے۔ بھائی جان، ٻہو، ٻہو۔ یار، او مفت ہے۔ او ݙیکھو نا، مطلب، ڳالھ اسد نال ہے پئی، او مفت ہے۔ تساں ٻہو نا، تشریف رکھو، ٻہو نا اتھاں۔ لڳا ڳئے۔ حالانکہ رضوان the character سارے سامݨے، سارے سامݨے، اساں کوئی ڳالھ نہیں کیتی اڄ تک۔ لیکن او ول ساکوں گندا کریندا۔ اے کوئی طریقہ کائنی۔ تساں ٻہو تاں بھائی جان، تساں ٻہو۔ رضوان دا کوئی طریقہ کائنی۔ یار رضوان، انہاں کوں سمجھانا۔ یار، او بار بار او کیوں تہاݙے سالے آئے کھڑے، تہاݙے سالے آئے کھڑے، اے چیز تاں چنڳی نہیں نا۔ اساں ہک ٻئے بندے دے مسئلے واسطے آئے ودے ہیں۔ او یار، اصل تے او سمجھدا ہے کہ بھئی جیڑھا نا ایندے ساہورے آئے کھڑن، او چاہندن کہ اسد دی چھٹی تھیوے۔ میں آکھیا اللہ دا بندہ، او چھٹی نہیں، انہاں کوں کہیں لوگ آکھیا ہوسی یا کہیں ویڈیو ݙٹھی ہوسی، انہاں کوں آکھیا ہوسی، او تاں ہک ہمدردی طور تے سارے مسئلے کوں ختم کرݨا تے بھئی وݙے ہیں، ہک مسئلہ پراݨا چلدا پیا اویس لشاری نال، تاں بھئی میں آکھیا او چاہندن بھئی مسئلہ ختم تھیوے، نہ کہ مسئلہ ودھے۔ توں میں کہ وچ وچ ہݨ کیا آکھے بندہ یار؟ اے ڳالھ سݨو، اساں اسد دی چھٹی نہیں چاہندے۔ اسد ساݙا بھرا ہے، جیڑھا چھوٹا ٻال، جیڑھا اپݨا ٻال ہی ہووے نا پتر، بندہ اوکوں سمجھیندا ہے، کٹیندا ہے، مریندا ہے، اوکوں لین تے گھن آوݨ واسطے۔ جی ہاں۔ ایندا مطلب گھروں تے نہیں کڈھ ݙیندا نا۔ اسد کوں اساں چھٹی نہیں کراوݨی۔ لیکن اے ڳالھ رضوان کوں سمجھ نہیں آندی پئی نا۔ او بات او نیگیٹو وے نیگیٹو گھن ویندا نا، بھئی او چھٹی کرویندا پیا نا، اساں چھٹی نہیں کرواوݨی۔ یار، کیڑھی جوار انہاں تہاکوں آکھیا بھئی چھٹی کراؤ؟ کوئی نہیں آکھیا، اوندی چھٹی کراوݨ ساݙا کیا مفاد ہے؟ اساں کوئی نہیں آکھیا۔ او اپݨی روزی کرے، او بیٹھے، او تہاݙا بھائی ہے، ساݙا وی بھائی ہے۔ او سݨݨ سمجھݨ جوان دے فرق آ ویندے، سمجھیندا بعد اچ، پہلے ڳالھ کر کھڑیندے۔ اسی کون ہے، سانوں کیا تہاݙے واسطے ہوں ݙوہیں، اوندا تاں خون گرم ہے تے رضوان صاحب جیڑھا کر ڳئے اوندا۔ ہاں۔ اوندے خون گرم ہے۔ اے ݙو بھرا ہن، ڳالھ سݨدے ہن، او وݙا وی تے چھوٹا وی۔ تعریف والی ڳالھ نہیں، اللہ لڳی ڳالھ، اے ݙو بھرا ہن جیڑھی ڳالھ سݨدے ہن۔ باقی پوری جتنی مخلوق پئی ہے، صرف او چٹاک دے شوقین ہے۔ یار، او رضوان نے تاں ڳالھ نہیں سݨی نا، اوں نہیں سݨی۔ تیلی سٹیندا لڳا ڳیا۔ بھئی اسد تے او جو معاملہ تھی ڳیا، تھی ڳیا۔ توں تاں بھئی اتھاں سمجھا، اسد کوں سمجھا، ساکوں سمجھا، یا کوئی ڳالھ کر۔ او تو کبھی نہ۔ اچھا، پانی پیو، ٹھڈے تھیوو، پانی۔ بس ٹھیک ہے۔ یار، پیو پانی تے۔ پانی تاں گھنو، پانی تاں گھنو۔